اللہ خان، اے ݙس تیݙے نال واقعہ کیویں پیش تھئے؟ اے بھرا خان، میݙے نال واقعہ ایویں پیش تھئے۔ میں گھر آیا، گھر جیڑھلے میں، میݙی ذال دی طبیعت خراب ہئی، ساݙے ڈاکٹر دو گھن ونڄ۔ میں جیڑھلے ڈاکٹر دے کول ویندا پیام، رستے تے جیڑھلے ڈاکٹر کول میں پہنچاں، ݙو گݙیاں آ ڳئے۔ ݙو گݙیاں جیڑھلے پہنچیاں، ہک بندے میکوں سݙے کہ اورے تیݙے نال کم ہے۔ میں کہ 5 منٹ صبر کر ݙو، میݙی ذال بیمار ہے، میں ݙاہڈی کہنا وت مل۔ اس آکھیا نہیں توں اورے آ۔ میں نزدیک تھیاں، وݙے وݙے وال ہن، اس مشین کول ہا، سلور رنگ دی گݙی ہئی۔ اوندے وچ ترے چھوہر ٻہے وی، ݙو چھوہر ہن، ہک ٻیا بندہ ݙاڑھی والا او ہئی۔ انہاں میکوں نپ کے کوشش کیتے وی سٹݨ دی۔ میݙی نال ذال ہئی، ذال میݙی، میݙی ٻانہہ چوں نپے چکر، میݙے نال چاچے دا گھر ہے۔ میں بھڄدے تے گھر اچ وڑ ڳیا۔ گھر اچ میں وڑا، میں تاں گھر والا ہاں، لہذا چاچے ہوݨاں دے گھر ٻیٹھا رہیا، اوندے بعد ڈھلا کے میں گھر والا ہاں۔ میں حاجی صاحب دو کال کیتے کہ حاجی صاحب ایویں بندے نے، ایویں میں گݙیاں، میں انہاں کوں نہ سیاݨدا۔ تے اے ٻیٹھے نے، نہ وینے نہ کیشے، میکوں تاں زبردستی چا کے نینے۔ حاجی صاحب آکھیا توں پولیس نال رابطہ کر۔ میں جیڑھلے پولیس نال رابطہ کیتا، ایس ایچ او صاحب دو کال کیتی کہ میں کہ صاحب ایویں ایݙو بندے آئے ٻیٹھے، میکوں زبردستی گݙی چا کے نینے۔ میں ڈاکٹر دو ذال کوں گھدی وینا۔ اللہ تعالیٰ میکوں بچا گھدے، میں چاچے دے گھر وڑ ڳیا۔ تے او ٻیٹھے، او ویندے نہیں، توں مہربانی کر ݙو چوکی والاں دو کال کر تے پولیس کوں پار۔ میکوں ایس ایچ او صاحب آکھیا کہ ٹکے the number تیݙے کول ہے؟ میں کہ سر جی ٹکے the number میݙے کول ہے۔ اس آکھیا ٹکے کوں کال کر۔ ٹکے کوں میں کال کیتے، ٹکے آکھیا میں ڳیا وداں دریا تے، بند تے کچے اچ کم ہے۔ میں ضیاء کوں کال کریندا پیاں، توں ضیاء دو کال کر۔ ضیاء ہی تھاݨیدار ہے، چوکی تے ݙاؤ تھا۔ میں ضیاء دو کال کیتے، ضیاء کالاں نہیں چیندا، وت میں ٹکے خان دو کیتے، میں کہ کالاں نہیں چیندا، ایس ایچ او صاحب کوں ݙسیم۔ ایس ایچ او صاحب آکھیا میں کال کرینا، توں ضیاء کوں مل۔ ضیاء کال چائی، ضیاء کوں میں آکھیا کہ تیکوں صاحب ملے؟ اس آکھیا صاحب میکوں نہیں ملا، اساں آندے پئے ہیں، لیکن اساں دکاناں بند کریسوں اݙے تے، لیکن ایس ایچ او صاحب جیڑھی ڳالھ کریسی۔ میں کہ ایویں ایویں بندے میکوں اغوا کرینے ہن، چینن زبردستی، مشیناں کول ہن، گݙیاں کول ہن، ٻیٹھے ہن، لیکن توں مہربانی کر پہنچ۔ اس ایس ایچ او صاحب نال رابطہ کیتے، اس آکھیا میں آندا پیاں۔ 4 توں چا کے 5 وڄے تائیں او ٻیٹھے رہن۔ اے لوگ ٻیٹھے رہن، انہاں کوں عوام نہیں ونڄݨ ݙتا، پولیس نہیں ونڄݨ ݙتا۔ انہاں کوں عوام نہیں ونڄݨ ݙتا، لیکن اے ٻیٹھے رہن، اے ویندے شیندے نن، اے اڄ میکوں نپݨا چاہندے ہن تے نیوݨا چاہندے ہن۔ عوام چپیر دکان ہن، سرعام ڳلی ہے، اتے ڳلیاں کھڑیاں ہن، ٻیٹھے ہن۔ ضیاء آ ڳئے، ضیاء جیڑھلے میں آ ڳئے، انہاں دے کول پہنچے، میݙے کال کیتی کہ توں کتھاں؟ میں کہ میں تاں گھر ہاں۔ اس آکھیا توں آ ونڄ۔ میں جیڑھلے اتھاں ڳیا، میں ضیاء کوں آکھیا بھرا، اے بندے سامݨے کھڑے نی، ویڈیو اتھوں دے بندے ہن جیڑھاں بݨائی ہے۔ اساں انہاں کوں آکھیا ویڈیو ساݙے کول تہاݙی ہے، لیکن اے جیڑھی سلور گݙی کھڑی پلیٹ فارم، ایندے وچ مشین ہی پئی وی، ݙو پستول ہی پئے نی، تے توں انہاں کوں چیک کر کہ اے بندے کتھوں دن، کتھوں دے نی۔ میکوں سائیڈ تے گھن ڳئے، اس آکھیا میں مشین ہی ݙٹھی کھڑا، کالے شیشے گݙی دے وچ پئی ہے، واقعی پستول ہی پئے۔ اے بندہ ایم آئی ایس I چ ہے۔ میں آکھیا میں تیکوں نہ ڄاݨدا، ایم آئی ایس I چ ہے۔ اگر کس کیتے ہے توں ایندے کول پتہ کر۔ اس میکوں ساری داستان ݙسی کہ اس آکھیا اے آہدے کہ اس پیسے بندے دے ݙیوݨا، اس کوں اساں چاوݨ ہے، ساکوں اے مطلوب ہے۔ میں آکھیا اگر میں انہاں کوں مطلوب ہاں تاں توں مہربانی کر ضیاء کوں، میں آکھیا توں انہاں کوں لکھا، میکوں اے پتہ ہووے کہ واقعی ایم آئی چ ہن، ایس I چ ہن، میں بالکل انہاں نال ونڄݨا چاہنا، جیڑھا جرم میݙا ہے میکوں گھن ونڄ۔ او میکوں نال ہی نیوݨا نہ چاہندے، حساب کتاب۔ میں ضیاء کوں آکھیا ہاں انہاں دے توں ناں پتے لکھے نی، ضیاء کہ میں انہاں کوں گھدی وینا چوکی تے، توں گھر ونڄ۔ میں کہ میں انہاں کوں پرچہ ضرور ݙیساں، ویڈیو دی بݨی، انہاں میکوں منتاں کیتیاں کہ توں ویڈیو ڈیلیٹ کرا، میں کہ میں ویڈیو ڈیلیٹ نہ کریندا۔ تساں ویڈیو موقع تے بݨائی ہے؟ ویڈیو بالکل میں بندے پٹھے موقع تے انہاں ویڈیو بݨائی۔ میں موقع تے اس ٹائم کانا ہم، کیونکہ میں گھر ہم، ویڈیو انہاں بݨا چھوڑی ہے۔ جیڑھلے انہاں بݨائی، اس بندے بڑے ضیاء کوں منتاں کیتیاں کہ اس کول ویڈیو ڈیلیٹ کرا۔ میں کہ ویڈیو اساں ڈیلیٹ نہ کریندے، اساں تیݙے خلاف کارروائی کریسوں۔ ضیاء کہ میں انہاں گھدی وینا تے میں انہاں کوں انشاءاللہ ونڄݨ نہ ݙیساں، میں انہاں کوں ایس ایچ او صاحب دے کول پہنچیساں۔ میں کہ ضیاء صاحب، بھائی اساں کوں اڳوں تے نہ ٹرݨا پوے، تے مشیناں چیک نہیں کیتیاں، کارڈ ہی چیک نہیں کیتے، کہ اس آکھیا ایم آئی دے ایس I دے بندے، اساں انہاں دے کارڈ چیک کر سکدے ہیں؟ کارڈ انہاں دے چیک کریسی، جیشے کریسی، ایس ایچ او کریسی، میں نہ کر سکدا۔ میں اوندا محتاط ہاں، میں گھدی وینا، میں ایس ایچ او صاحب دے نوٹس اچ ہی ݙتا ہے، توں ونڄ۔ میں گھر آیا، میں 15 منٹ بعد ضیاء توں کال کیتی کہ ضیاء کتھ ہے؟ ضیاء آکھے توں ایس ایچ او صاحب نال رابطہ کر، ساݙا افسر ہے، جیڑھا حکم او ݙیسی، میں اوکوں ساری ڳالھ کر چھوڑی۔ میں محرل توں کال کیتی، بند کرائی دے وچ اصغر توں، میں اتھاں پہنچ ڳیا۔ میں کہ اصغر صاحب کوں ݙسا کہ بیدا آیا ٻیٹھے۔ صاحب آکھے اوکوں آکھ توں ٻہہ۔ ایس ایچ او صاحب میکوں 40، 45 منٹ بعد ملے۔ اس آکھے ایویں دفتر اچ آ ونڄ، میں دفتر اچ اوندے نال ٻیٹھا۔ اس آکھے ویڈیو، میں کہ، اس آکھے ویڈیو میں نہ منیندا۔ کوئی ٻئی ویڈیو، میں کہ ٻئی ویڈیو وی حاجی رزاق کول ہے۔ اس آکھے ایویں ہے جو اے رپورٹ لیٹ تھی ڳئی۔ ضیاء کہ میں انہاں دا فیصلہ رکھے، میں کہ ساݙا کوئی فیصلہ میصلہ کائنی۔ او ویڈیو دو آہدن ڈیلیٹ کر، میں ویڈیو ڈیلیٹ نہ کریندا۔ اساں انہاں دے خلاف قانونی کارروائی کریسوں کہ سبھائیں اگر اے میکوں کوئی نقصان پہنچاون، میرے ٻچاں کوں، میکوں چا نیون، سب کیڑھا پتہ ہوندے پچھوں میرے گھر۔ ڄاݨ کے میکوں دھمکیاں شمکیاں ایس ایچ او صاحب چنڳیاں ݙتیاں کہ اے ایم ایچ اے صحیح چن تیکوں بڑا ذلیل کریسن۔ آکھیا میں کہ میکوں جے کجھ ہی کریسن، میں انہاں دے خلاف قانونی کارروائی کرینا۔ پچھے اس اصغر مورل کوں سݙے، بھئی توں ایندی رپورٹ لکھ۔ میں آکھیا ٹھیک ہے، میں جیرلے تک نیوڑاں مورل دے کول ٻیٹھاں، وت اصغر کوں سݙے، پتہ نہیں اوندے نال کیڑھی ڳالھ کیتی۔ جی میری رپورٹ لکھائی، میں ݙسیندا رہیا، انہاں میری رپورٹ لکھی۔ رپورٹ لکھ کے تے میں گھر ول آیا۔ اتھاں جیرلے رپورٹ دی نقل تاں کیتی ہے؟ نہیں، رپورٹ دی نقل میں نہیں کیتی، روڈ نماچے درج کیتے نے۔ ولا میں کل ضیاء دو کال کیتی ہے کہ انہاں بنداں دے کوئی ناں، ضیاء میکوں آکھیا میں ہک بندے دا ناں لکھے، اوندے ناں ہے شہزادہ ولد گل زمان، قوم مقصود، سکنہ مکین، حال قریشی موڑ، ڈیرہ، M I, A S I, A W, 206 group سے او آہدے میں تعلق رکھداں۔ تے اساکوں اے مطلوب ہے، میں اس کوں چاوݨا ہے۔ میں ضیاء کوں اے اپیل کیتی، اگر انہاں کوں توں سیاݨ نے، واقعی انہاں دے کارڈ چیک کر، اگر ایم I S I دے بندے ہن، میں انہاں کوں مطلوب ہاں، میں لکݨ والا بندہ نہ، میں سارے دی بازار پھردا، اݙاں تے پھردا۔ اگر میں انہاں کوں مطلوب ہاں، تیری ذمہ واری ہوسی، دستخط انہاں کول کرا چا تے میں انہاں دے نال وینا۔ ضیاء میکوں آکھیا توں انہاں دے نال مال نہ ونڄ، میں انہاں کوں گھدی وینا۔ میں آکھیا توں گھدی وینا، میں انہاں دے خلاف قانونی کارروائی کریساں۔ اوندے بعد ضیاء کول میں کل ولا پتہ کیتا کہ ٻئے بندے، ضیاء آکھیا ٻنہاں بنداں دے نہ میں شناختی کارڈ لکھے، نہ میں انہاں دے ناں پتے دا پتہ کیتا ہے۔ اس ہک بندے دا میں شناختی کارڈ نمبر تے ناں تے اے میں پتہ کیتا ہے۔ اے بندہ ݙسیندے کہ میں ایم I S I چ ہاں۔ نہ اس مشین دی کور کیتی، لائسنس ہے، بے لائسنس ہے، پلیٹ فارم گݙی دے، نہ انہاں کاغذ چیک کیتے، نہ انہاں پستولاں کوں چیک کیتا۔ اوندے بعد بھرا میں جیڑھے ہے نا ڈی پی او صاحب کوں اپیل کرینا، ڈی I جی صاحب کوں اپیل کرینا، آئی جی پی صاحب کوں اپیل کرینا، عرض کرینا، تے ڈی ایس پی صاحب افسر خان پاڑپور کوں اپیل کرینا، عرض کرینا کہ ان کے خلاف قانونی کارروائی سخت کی جائے۔ بی بی، تہاݙے کیا ناں ہے؟ میرا نام مسرت۔ اے کون ہے تہاݙے عبید اللہ ہوݨاں؟ خاوند۔ اے کیویں واقعہ پیش تھیا؟ تساں انہاں دے نال ہاوے اس ویلے؟ جی ہاں، نال ہاسے۔ میں ہم بیمار۔ جی۔ اساں ویندے پئے ہاسے ڈاکٹر دو۔ جیلے ڈاکٹر کول ڳئے ہیں، اتھاں دکاناں دے کول ڳئے ہیں، تاں ݙو گݙیاں آ ڳئیاں۔ جیلے ݙو گݙیاں آئیاں، ڄݨے لتھے، تکھے تکھے میݙے خاوند کوں نپ گھدا نے۔ نپ گھدا نے، ہک ڄݨے کول ہئی مشین، ݙو ڄݨاں کول ہن پستول۔ ایکوں چھک کے گݙی دے وچ بھکیندے پئے ہن۔ جیلے گݙی دے وچ بھکیندے پئے ہن، میں تکھے تکھے پٹیاں تے رڑیاں تے ایکوں نی نپ کے تے چاچے دے گھر وڑا گھن ڳئیاں۔ انہوں چاچے دا گھر ساݙا نال ہے۔ اتھائیں جیرھلے وڑا گھن ڳئے، اتھاں اساں گھٻا کھڑے رہے ہیں، جیرھے ویلے اتھائیں ولا نکتھے ہیں، وت اساں گھر آئے ہیں۔ گھر جیرھے ویلے آئے ہیں، وت اے پچھوں کھڑے رہے۔ وت ولا اس رزاق ملک دو گھنٹی کیتی ہے، بھئی ایویں ڄݨے ہن، ایویں چار ڄݨے ہن، وݙے وݙے وال ہن۔ انہاں کول ہک کول مشین ہے، ݙو کول پستول ہے۔ وت رزاق ملک آکھیا جو توں پولیس والاں دو گھنٹی کر۔ اس ویلے جیلے پولیس والاں دو گھنٹی کیتی ہے، پولیس آ ڳئی ہے۔ جیلے پولیس آ ڳئی ہے، وت حمید اللہ دو گھنٹی کیتی نے جو توں آ۔ وت حمید اللہ ڳیا ہے۔ اچھا، ہݨ تساں کیا آکھݨا چاہندے وے؟ اساں ایہو چاہندے ہیں، اساں اپیل کریسوں، انہاں دے پچھوں قانونی کارروائی ݙیسوں۔ کیا کوں اپیل کریسوں؟ انہاں ڄݨاں ڈی پی او کوں کریسوں۔ ٹھیک۔ ہاں، انہاں ڄݨاں دے پچھوں۔ ٹھیک۔ اے تصویر کیوں نکالے؟